جگاڙي، مان اوهان جو خان، اچو ته شروع ڪيون. جگاڙي، ها. جيڪو مون کي ڀوڳ آهي ٿي، گهر وارن کي به ڀوڳائين ٿي، پر هاڻي توکي نه ڇڏيندي. اڇا. هاڻي منهنجو ئي ڀوڳ اچي. پلاند آ. پلاند ته اهڙا ٿيندا جو بس ڪري ڏي. هن جي گهر واري هڪڙي نجومي ڏي وئي، نجومي چيس، تنهنجو مڙس قتل ٿي ويندو. گهر واري چيس، اها ته ڳالهه صحيح آهي، پر مان پڪڙبس ته نه. No. سائين خان جي ٿي شادي. خان جيڪو آ سو جيئن ڪمري ۾ داخل ٿيو، گهر واري سائين سونهن سوني سنبري ٺهي ويٺي هئي پئي انتظار ۾. هن ڇا ڪيو مون وانگر هيڏي پاسي تي ڪرسي رکي ويهي رهيو. گهر واري ڏسڻ لڳي ته هي چڱو ڪري ڇا ٿو. اڌ ڪلاڪ 15 منٽ هن انتظار ڪيو جي هو ڪرسي کان پري ئي نٿو ٿئي. چي اڙي پري ڇو ويٺو آن ڀلا اوري سري اچ. هي ڏسي ڪري دوس ۾ چي اسان هاڻي غلط ڪمن کان توبه ڪري ڇڏي. وڏو ظالم آ يار هي جگاڙي.